Alors, monsieur, on a terminé de parler de l'oxydation, réduction, agent oxydant, agent réducteur. Et à la fin, on a fait cet exemple. On a donné cette application. J'ai une question. Précisez l'agent oxydant et l'agent réducteur. Précisez l'agent oxydant et l'agent réducteur. Levez la main. L'agent oxydant. Oui, الأجر والأجent oxydant. Mais levez la main. Levez la main. نسيت. Pardon. Okay. Yeah. Oui, Shaima. L'agent oxydant, c'est le argent, car il a fait une... L'agent, l'oxydant, c'est l'ion argent. Ah, très bien, Shaima. C'est l'ion argent, pas l'argent. La nomenclature, c'est l'argent, yani هو Ag, mais dans ce cas, c'est Ag plus qui a gagné d'électrons et pas Ag. Oui, car il a fait une réaction de réduction. Très bien, car il a subi la réduction. Bravo. Oui, et l'agent réducteur, c'est le cuivre. C'est le cuivre. Car il a agi une oxydation. Bravo. Très bien, Shaima. Car il a subi l'oxydation. Par exemple, l'élément qui a subi une oxydation, on l'appelle agent réducteur. L'élément qui a subi la réduction, on l'appelle agent oxydant. Yeah. Est-ce que vous avez terminé à écrire la réponse? Oui. Yeah. Donc, on continue. Et maintenant, aujourd'hui, on va commencer à parler de deuxième partie de ce chapitre. La deuxième partie... préparation جديدة؟ non, إذا بدكم بس بعدنا بنفس الشابيتر أو بنفس البارتي اللي هو إلكتروشيمي هو شابيتر واحد بس نحن بنقسمه لتروا بارتي. هودي الدو بريزونتاسيون اللي صرنا عاملينهم هن بيحكوا عن une seule partie. Deuxième partie. Au début, je veux lire ce proverbe. L'unique personne qui t'accompagne toute la vie, c'est toi-même. هيدي أكيد كلكم فاهمينها أستاذ. Sois vivant dans tout ce que tu fais. حسيت إنه هلا هيك صار بدكم بوش عشان ما تتعبوا أستاذ. فاللي بقول لكم إياه الشخص الوحيد يلي لازم تنتبهوا له هو نفسكم لأنه بالنهاية اللي برافقك بكل مراحل حياتك هي نفسك. كثير حبيته لهيدا البروفيرب. فكرمال هيك استاذ sois vivant dans tout ce que tu fais. De même, sois intelligent. كمان بقول لكم هيدا الشيء. وأهم نقطة إنه تشوفوا الحياة صح. يعني تشتغلوا وتتصرفوا بالأسلوب الصح. Le nombre d'oxydation. À la fin de cette présentation, l'élève sera capable de définir le nombre d'oxydation et calculer le nombre d'oxydation. Donc, c'est quoi le nombre d'oxydation et c'est quoi, comment peut-on calculer le nombre d'oxydation? Au début, on va faire un rappel sur l'oxydation et la réduction. L'oxydation, c'est le processus par lequel une espèce chimique perd des électrons. La réduction, c'est le processus par lequel une espèce chimique gagne des électrons. Les espèces chimiques oxydées
sont appelés agents réducteurs. Les espèces chimiques réduites sont appelées agents oxydants. هودي أنا أكيد إنه ماشي حالكم درسناهم صح. Alors, l'une des façons pour savoir si l'espèce chimique subit une oxydation ou une réduction est par le calcul du nombre d'oxydations. Fais un esthèse. Pour savoir si on a une demi-équation ou une équation bilan, quelle espèce chimique subit l'oxydation, quelle espèce chimique subit la réduction, on peut travailler sur le nombre d'oxydations. فإذا فينا نستعمل شيء اسمه nombre d'oxydation pour indiquer si une espèce fait une oxydation ou une réduction. Comment? On va voir. Mais au début, commencez à écrire ça. Il faut commencer ici. Yalla. Faisons écrire deuxième partie de l'électrochimie. C'est le nombre d'oxydation. Comment peut-on savoir si une espèce chimique subit une oxydation ou réduction? On peut utiliser ce qu'on appelle le nombre d'oxydation. C'est quoi le nombre d'oxydation et comment peut-on calculer le nombre d'oxydation? On va voir, il y a des règles. Il y a certains nombres d'oxydation, c'est à retenir, et d'autres, c'est à calculer. On va voir comment. استاذ بس نخلص رجاء اعطوني خبر. يلا خلصنا استاذ. بس آخر جملة. اوكي. J'ai fini. Fini. Ok. Fais un استاذ. Fini. C'est quoi le nombre d'oxydation? Le nombre d'oxydation représenté par un O est un nombre algébrique. هو رقم. En chiffre romain, نحن حنكتبه بالchiffre romain. Attribué
à un élément pour indiquer combien d'électrons a-t-il gagné, perdu ou mis en commun quand il est engagé dans une liaison chimique. يعني quand il a fait une liaison chimique. فإذا استاذ النمبر d'oxydation هو بحدد لي l'état d'oxydation l'élément ou bien à l'état simple ou bien à l'état des ions ou bien dans une molécule ou de ce qu'on appelle dans un composé. On va étudier des règles pour identifier, pour indiquer le nombre d'oxydation de chaque élément dans un composé ou dans une équation. On va travailler sur ça étape par étape. D'accord? Au début, alors c'est quoi le nombre d'oxydation? هو عبارة عن nombre algébrique écrit en chiffres romains. هذا النمبر indique l'état d'oxydation d'un élément. يعني combien cet élément a-t-il gagné, perdu ou mis en commun des électrons lorsqu'il a fait une liaison ionique, liaison covalente ou bien devient seulement un ion. واضح؟ أستاذ كيف أوكسيداسيون وغانيو الإلكترون؟ اوكي استاذ كلمة nombre d'oxydation مش مثل l'équation d'oxydation. ماشي الحال؟ أستاذ بعتقد حسن قال إذا فيك ترجع تعيد بالشات. إذا حسن بالنسبة للنمبر d'oxydation أول شيء هي مش يعني équation d'oxydation. هو في عندي nombre attribué à chaque élément dans une équation سميناه nombre d'oxydation. هيدا النمبر d'oxydation بفرجيني الحالي للاتوم او للاليمون يلي هو هل هو perdu او gagné d'électrons واذا كان مي اون كومون كمان فينا نشوفها. هلا ما في اشرح اكثر هون لانه هيك بنصير بدنا نروح على صف البكالوريا. كديفينيسيون مطلوب مني اعرف هيدا الشيء انه هو عدد الالكترون يلي الاتوم ربح او خسر او عمل اون كومون لحتى يقدر يعمل ليزون شيميك او pour devenir stable. مش الاتوم لما يصير ايون مش صار ستابل؟ والعكس صحيح استاذ، ما ممكن يكون ايون ويرجع يتحول لاتوم. فكمان دون سو كا هيدي الترانسفورماسيون من الايون للاتوم حنشوف هل حيبقى نفس النمبر دوكسيداسيون ou le nombre d'oxydation va changer. On va faire des applications. أي شيء خطر ببالكم استاذ عن النمبر d'oxydation تركوش بس فيكم تكتبوه sur une feuille وخلوني بس لبلش بالراجل دو نمبر d'oxydation ويلي ما بتفهموا من عيوني بعيده. ماشي الحال يا حسن؟ خلينا نفهم بالأول. يعني ما في شيء اسمه يعني ما في شيء اسمه nombre de réduction؟ لا ما في. استاذ هو ما في ولا عم تقلنا هيك لانه لصف البكالوريا لا ما في استاذ، هو اسمه نوبر دوكسيداسيون، يعني عم بتفرجيني الاتا دوكسيداسيون لهيدا الاليمون، يعني عم بتفرجيني هيدا الاليمون كومبيان إلا بيردو او غانيي ديليكترون. خلونا نبلش بالابليكاسيون او بالريغل للنوبر دوكسيداسيون. اليوم العدد كتير قليل ما بعرف ليه. طيب كتبناها للديفينيسيون؟ Oui. لا. Oui. طيب استاذ on continue. ركزوا معي استاذ étape par étape لحتى نفهم شو عنا هون. ما حدا عم يكتب. avec moi
calculer le nombre d'oxydation. Alors, pour calculer le nombre d'oxydation, il faut retenir ça. يا شو بدنا نحفظ؟ طيب استاذ pour l'élément à l'état de corps simple شو يعني؟ يعني الاف او استاذ الاف او مش هو اتوم؟ Est-ce qu'il a perdu ou gagné d'électrons? Non. فإذا شو النمبر d'oxydation؟ زيرو. Zéro. Zéro. CU كمان اتوم nombre d'oxydation zéro. فإذا أي atome بيكون موجود dans une équation son nombre d'oxydation est égal à zéro. Oui, ça va Hassan. فإذا l'élément à l'état de corps simple طب يجي حدا يقول لي طب ال O2 طب هيدي مولكيول منا كومبوزي استاذ ال O2 يعني هني O دوبليزون O لما يكون في عندنا مولكيول من نفس الاتوم كمان النمبر d'oxydation للاكسجين دون O2 égal à 0. ال H2 اثنيناتهم H بس يكون استاذ مولكيول مؤلفه بس من نوع واحد من الاليمون النمبر d'oxydation لهالاليمون دون cette molécule c'est égal à combien؟ à 0. يعني الأتوم زيرو. الاتوم زيرو والمولكيول اللي بنقول عنهم كور سامبل يعني الفورمي دان سول تيب ديليمون كمان بيكونوا زيرو. النمبر دوكسيداسيون مش هن O2 اذا اساس هون بنقول le nombre d'oxydation de oxygène dans O2 égale à 0. هلا في إلها اكسبليكاسيون بوركوا بس هيدي الاكسبليكاسيون هيدي يعني الكلاس سيكوندير مش هلا. انتوا استاذ مطلوب تحفظوها بس اللي بقول لكم اياه ليش زيرو؟ لانه الدوز اتوم اللي هن او او لي فير دو ليزون استاذ اذا عندي انا شخصين عندهم نفس الفورس وعم بشدوا بعضهم في حدا يشد الثاني لعنده؟ كوا؟ لا. استاذ اذا نو. عندي شخصين عم بيلعبوا هيدي شد الحبل بتعرفوها انتم هيدي اللعبه ما هيك؟ وي. اذا هودي الدو بيرسون اثنيناتهم عندهم ميم فورس مش كل واحد حيشد الثاني ويضلوا محلهم؟ وي ما حدا رح يشد حدا. اوكي. بينما اذا كانوا هودي الدو بيرسون دو فورس ديفيرون لنقول عندي شاب وعندي صبيه بالمبدا الشاب حيشد اكثر من الصبيه فهون في وحدا حيشد الثاني فهون بكون في نوبر دوكسيداسيون. امتى؟ لما يكونوا الاليمون مختلفين. بينما يكون عندي مولكيول عندها نفس الاليمون النوبر دوكسيداسيون لهيدا الاليمون قد ايه بيكون؟ زيرو ونقطة على السطر. فيك تعيد؟ شو بدك عيد؟ وقت ما اجى هالسلايد نطع عند الاشتراك. بسيطة لك يعني إذا هيك بنعيون يا استاذ قلنا بدنا نبلش نحفظ كيلكو ريغل للنوبر دوكسيداسيون. يعني لما يكون عندي اف او سي او بار اكزومبل هودي اتوم. طيب شو يعني اتوم يا استاذ؟ يعني لا خسر ولا ربح الكترون. alors à quoi égale le nombre d'oxydation؟ زيرو. صح؟ رقية وي وي ماشي الحال؟ وي. Ok, طيب. Si on a une molécule ou ce qu'on appelle corps simple, يعني molécule formée d'un seul type d'élément مثل ال O2 مثل ال H2 مثل ال Cl2 هودي يا استاذ مولكيول بس مؤلفين من نوع واحد من الاتوم. بس يكون عندي مولكيول مؤلفه من نوع واحد من الاتوم النمبر دوكسيداسيون لهيدا الاليمون بيكون زيرو. اعطيتكم اكزومبل على الاكسجين
هي O دوبليزون O الأو 2 فاثنيناتهم O عم بشدوا ببعضهم بما انه نفس الاتوم يعني النوبر دوكسيداسيون حيكون زيرو. هيدا حفظ. فاذا لما يكون في عندي كور سامبل مثل اف او سي او او 2 اتش 2 سي ال 2 ان 2 dans ce cas monsieur on peut dire que le nombre d'oxydation c'est égal à 0. هيدي للحفظ. أساس لازم يكونوا اتنين مثل بعض بوجه بعض. لا مش دائما لازم يكونوا اثنين. عم بقول dans le cas où on a un corps simple moléculaire comme le O2, le H2, le nombre d'oxydation de cet élément est égal à 0. Deuxième règle. L'ion monoatomique comme un A+, un G2+, c'est L-. Le nombre d'oxydation des ions monoatomiques est égal à la charge de l'ion. Yani exemple, nombre d'oxydation de Mg2+ est égal à combien? À plus 2. De plus. Plus 2. Ou le 2 en chiffre romain. Le nombre d'oxydation de Cl-, c'est -1. Yani dans l'ion monoatomique, le nombre d'oxydation est égal à la charge de ces ions. تمام؟ Oui. هيدي صعبة شيء؟ Non. Non. Les autres? سهل. Non. Ok. طيب. Est-ce dans un composé? Non. فيك ذكرنا شو يعني مونو أتوميك؟ يعني ion formé d'un seul atome. Un A+, يعني بس un A. Mg2+, Mg, يعني un seul atome. هي ion بس un seul atome. D'accord. Ok. Est-ce dans un composé? هلا أنا حأفترض عندي composé مثلا H2SO4 NO3 HNO3. استاذ انا اذا عندي هيك كومبوزي كيف بقدر لاقي النوبر دوكسيداسيون؟ واحد يا استاذ دو ان في عندنا اتوم ديجا بده يكون انا حافظ النوبر دوكسيداسيون لإلهم بقلب كومبوزي مثل مين؟ مثل يا استاذ الاليمون دو جروب 1. يعني اذا انا معطيك يا استاذ NaNO3 بالNaNO3 بيقول لي بالكيستيون calculer le nombre d'oxydation de l'azote. وين الازوت؟ هيا. طيب لما يقول لي calculer le nombre d'oxydation de l'azote معناتها انا بدي اكون بعرف النوبر دوكسيداسيون للNA وللاكسجين. كرمال هيك يا استاذ لما يكون في عندي كومبوزي شو هن الرجل نحن بدنا نحفظهم؟ l'élément de groupe 1 النوبر دوكسيداسيون اللي لهم يا استاذ سي بلس 1. بيجي بتقول لي نور طب ما يا استاذ كيف بدي اعرف انه الNA هي موجوده بالجروب 1 بدي اكون حافظيتها؟ لا يا استاذ لانه هون او انا بقول لكم ضمني انه الNA appartient على الجروب 1 ou bien بكون عندي exercice عن الاتوم وديجا trouvé le groupe de NA وبرجع بقول لك جيب النوبر d'oxydation. فانت déjà vous avez déjà su que le sodium appartient à le groupe 1. فاذا à quoi est égal le nombre d'oxydation dans un composé le sodium est égal à plus 1. Oui ou non? Oui. Ça va ou ça va pas? نص نص؟ Ça va. Ça va. نص نص معك؟ طيب
ما تعتلهم. هلا احنا شو عم بيصير هون والله ما عارف. يلا اوكي. فاذا استاذ هلا بس لانه في حدا بعت لي وي صافا حسن. اوكي طيب ب اذا عندي اليمون من الجروب 2 موجود بقلب كومبوزي à quoi égale son nombre d'oxydation plus 2. plus 2. L'aluminium بقلب composé toujours est égal à plus 3. Le fluor dans un composé, le nombre d'oxydation toujours est égal à moins 1. L'hydrogène dans un composé, toujours son nombre d'oxydation est égal à plus 1. هلا في عندي اكسبسيون للهيدروجين بس لحتى يروق راسكم شوي وهيك نفهم النومبر دوكسيداسيون بمرق الاكسبسيون. خلونا اتاب. الاكسجين النومبر دوكسيداسيون هي موان 2. دائما الاكسجين هي موان 2 sauf dans le composé de peroxyde d'hydrogène. بس بقلب هيدي الكومبوزي وحبرهن لكم اياها ابقى pourquoi le nombre d'oxydation de l'oxygène est moins 1. هودي الرجل استاذ c'est à retenir. وبكره بدي سمعهم. فاذا الاليمون à l'état simple مثل الاف يعني ممكن بكره بقول لكيندا quel est le nombre d'oxydation de Cu. بدها تقول لي انه سي égal à 0 وتقول لي car il est encore simple. بيجي بقول لها لنور à quoi égale le nombre d'oxydation de Cl-. بتقول لي c'est moins 1. Pourquoi? بتقول لي car c'est un ion monoatomique et le nombre d'oxydation est égal à la charge de l'ion. إذا جيت أعطيت هلا حدا كومبوزي هناخذ ابليكاسيون نشتغل عليه هون ونرجع بنقول لكم كيف بنسألكم. يلا écrivez ça. استاذ y a-t-il de questions؟ هلا اكيد كيف نعمل كالكول خلونا نعمل ابليكاسيون. بس شفت على السلايدات اللي قبل بدي انقلهم عشان قطعت عندي الكار وما لحقت كملهم. حسن استاذ بالايون مونو اتوميك. وي يلا حسن اعمل سكرين شوت. ايه عملت. اوكي لا اساس هيدي كتبتها مش الحال. اوكي اعمل هون سكرين شوت. مش الحال؟ عملت لها. وبعد في عندي هيدي بس هيدا السلايد اللي كان رايح عليك استاذ. اوكي يلا مين كان في حدا عم يسالني عن الايون مونو اتوميك؟ بالايون مونو اتوميك ال NO ايجال الشارج تبعت الايون، يعني اذا كانت هي ايجال 2 بتكون ديك ايجال 2 كمان. ما فهمت رجع عيديها. اذا كانت الشارج تبعت الايون ايجال 2 بتكون كمان ال NO ايجال 2. ما هي هلاك الام جي دو بلس، ام جي دو بلس يعني سي بلس 2. مش هيك قصدك؟ لا قصدي اذا كانت مو بتكون مو بلس بتكون بلس، نفس كل شيء مع الشارج ومع كل شيء. وي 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 يعني مثلا افترض عندي او دو موان يعني سي موان 2. وي ميرسي. De rien. Pendant ce temps, je veux prendre l'appel. بما انه اليوم كان عندنا غياب منيح. عندي 7 اشخاص غياب اليوم ما بعرف ليه. شو السبب استاذ؟ عندكم علم؟ بيكون نت. بيكون نت رايح أو ما في. هيك رأيك انت؟ معقول عند الكل في نت؟ مع انه ما في بروبلم دو لأنه الصبح هيك. استاذ نحن بلبنان يعني شو متوقع؟ انه انا متوقع، انا كل شيء بتوقع استاذ ولو حسن عز الدين منه موجود. طيب
حسين موسى منه موجود، لنكفي. جو منه موجود، ما هيك؟ وي. قديمة موجود، رقية موجودة، زهراء فتوني كانت معنا بعدها. بعدنا أستاذ. يا أهلا وسهلا. زهراء دخل الله كمان موجودة. سعيد لا. شيماء موجودة. فاطمة دبوق موجودة. كيندا موجودة. لارا لا. مايا بعدها معنا. مايا منا معنا للأسف، كانت بأول حصة وظهرت شو نسيبها. نور سقسوق موجودة. أي أستاذ. نور نفسي يا أستاذ تسأليني شي سؤال، نسمع صوتك، تشاركينا بشي. ابقي بس سمعينا صوتك. ماشي. اوكي. نور السويدان موجود، محمد عيديب موجود، فإذا نحن عنا 6. ليش 6؟ لازم بعد في واحد، لنشوف مين. محمد عيديب موجود. وي. نور السويدان وي. نورسان موجودة. ياسمين موجودة. كيندا وي. موجودة. فاطمة دبوق لا. فاطمة يلي رجعت ظهرت. اوكي ماشي يلا. Y a-t-il de questions؟ فإذا هون ما في، خلصنا نقل؟ لا. لا. طيب مش مشكلة. استاذ هودي à retenir pour demain. حوقف هون، ما رح اعمل ابليكاسيون لانه اساسا 6 7 ناقصين من الصف، وان بلوس بعد في معنا يعني 3 مينوت ما بنلحق نعمل ابليكاسيون. بالكم يعطيكم العافيه وميرسي بور فوتر اتونسيون. اللي خلص نقل فيه يظهر لانه بعد في اشخاص كمان عم تكتب. ميرسي أستاذ. De rien. ميرسي. De rien. فاطمة عملي سكرين شوت استاذ. أنا عندي عمدلات انقطع الكهرباء وتجي، فلما انقطعت صورتها ونقلتها. هيدي كمان خلصتيها؟ طيب ويه. جاي احضر الفيديو، اذا ما مشي الحال اوكي خبريني. ويه. انقطعت شي دقيقتين قبل ما فوت. اوكي سافا. يلا au revoir.